جزوين ذات الرقاق ذات الرقاق جزو بيتشو واپس يوان امام المرسلين صلى الله عليه وسلم پنن يارن سوي پنن جگرن سوي پنن جانبادن سوي اسلامي لشکر چو واپس پکن يمن جو کمانڈر ان چیف سوي امام المرسلين نبی کائنات صلى الله عليه وسلم سفر چجوري چیر گو اکی جائے اے ات گاٹی اندر گو چیر رکیو سا آج کرو رات یت تھی آج رات گزارو یت تھی صحابو کرک مستامیل صحاب گئی جمع یمو دیٹیاں ڈاکٹیاں ٹاؤ بناول یت مز آرام ترائی رسول کریم صلی اللہ علیہ وسلم ٹیٹ گئی تیار آرام چکر نبی رحمت علیہ السلام ہے پر کچھ دی سری مرزو شنگی دہن دشمن زلاو پہر کس دی روی دری کس کرے زگئی کھڑا عقباد بن بشیر بے عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ زگئی کھڑا ایسا زمو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا آنا زیز دیمو گشو ستوئے گئے زمواری شاموز گوم این گٹ اس شامت ربنا سرات شامت سری گئی آر آرام کرنی ضرور کھڑا عقباد بن بشیر بے عمار بن یاسر رضوان اللہ تعالیٰ علی مجمعین یل سری گئی آرام کرنی یملک پانوائی مشور کرنے یملک پانوائی مشور کرنے آکلوگ اکیز ون اکیز نصب را دیت پار پت کر بارام پت دیت بجم بپار زیز کرو رات عباد بن بشیر لوگوان امار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ اے امار نیر گس کر گوڑی کس پرس آرام آگ گوڑی کس پرس کر روائی دیری عباد بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ عباد بن بشیر دپت امار بن یاسر مول سگورا آرام کری بگوس کرمت لوگم وزو کرم امال لوگم کرم تلاوت قرآن آسمان چو چاون پنی رات تارک چو گوائی دیون تل تل وچن زمین سپیچ صحاب آرام درویت پنیس کھومس اندر چو آرام درویت میون دلو قرار نبی کائنات صلی اللہ علیہ وسلم مگر تربیت کیا چک یارن کرمس تو یارتی کیا چو بوزن مویل یارتی کیا چو نبی سن عظمت نبی سن فرمان اپنا ون مویل آج میں کہہ رہا ہوں میں چھ پتا بچھوز کم عمل کم علم مگر میں انو جگرو ولو چھو تاج کیا کہ انمازک شہجار کیا ازانم صحاب فرمان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دبن میں لوگ تلاوت کری قرآن مجید میں لوگ سورہ کبر الحمدللہ اللذی شروع لوگم کرن رب سنو تعریف و سویس رب سن امی قرآن کی امی سور سوی دبن کمی ٹائم گو امی دشمن آو یہ مولای تیر یلی موچ اکھ بیدار سکرن تلاویت قرآن عباد بن بشیر رضی اللہ تعالیٰ دبن یلی اکھ تیر آئے میں کر لٹ لٹی تیر پنی جسم نیبر مگر تلاوت سٹم نے دبن دویم تیر تلگو دشمن عباد بن بشیر دبن میں دویم تیر یہ تکڑ میں دویم تیر نیبر بوچھاڑا ہو تیرن یہ چوبیون عباد بن بشیر دبن کونتن زیاد زیاد نیرن عباد بن بشیر تن پتر پیون پتر پیون پیون دیتن زیر امار بن یاسر امار گو بیدار کریک سای نیرت ایمان بایا یہ کیا دلیل دبن دشمنان قرحمل حمل آو بروی پام کرن چھے کیا جو کرتسن بیدار دبن از واللہی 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 میں چھو قسم رب العالمین سن اگر نمی پنگر پی
نبی جان مبارکس رسول کریم صلی اللہ علیہ وسلم اگر نمی سوچی ہے کہ تکلیف مواد رسول رحمت علی صلی اللہ علیہ وسلم واللہ یہ دشمن لگائیں تیر دشمن چھاویں تیر میں نیرے زو مگر جدا کرانا بتلاوت قرآن ہمیں بھی حق ہے قرآن مجید دوئی محق یا امین امتیو تویت بنیو عظمت وال تویت بنیو وقار وال تویت بنیو ما سفرت الكرام برانا تویت اگر محبت چکر رب سوچ رسول کریم علیہ السلام فلیکرم فی المصاب تل پیزو تویت معمول بنا من تلاوت قرآن یل تویت تلاوت قرآن معمول بنایو واللہ آسمان کے رحمت والے پرشتے اللہ کی رحمت ہم پر برسائے گا